تون مون کي اي ٻڌاء ته تو اي ڳالهه مون کنا ڇو لڪائي؟ مومل، مون ان سين پنڊ جي رضا خوشي سين ويانهه ڪيم ڪيو آ. مون کي تو منجهان اي اميد ڪين هئي ته تو مون مٿان پهاڄ آندي آهي. مومل، تون موهه جي ڳالهه سمجهه. آئون چوائين ٿي ته هيار جو هيار ان ڪني رن کي موهه جي گهر مان ٻاهر ڪڍ. اي نڀاڳي رن چالاڪ اي، ائين سگهي هڻي گهر مان ڪين نڪرندي، تون سمجهي ڇو نٿي؟ ڏس مجيري، آئون چوائين ٿي ان رن کي گهر مان ٻاهر ڪڍ، ڪڍ ٻاهر موهه جي گهر مان، نه ته مجيري موهه جي ڳالهه سڻ، ڪن ڏئي موهه جي ڳالهه سڻ، نه ته آئون پنهنجو پاڻ کي گهوگهو ڏئي ماري ٿي ڇڏيئي، ماري ٿي ڇڏيئي پنهنجو پاڻ کي. ائين ڪري مون کي ٽيپ ڏياريندينء ڪا؟ اي مجيري، اي ڪيئن به ڪر، پر آئون ان رن کي گهر ۾ ڪيئن به ڏسان. بس اي منهنجو فيصلو آهي. اي تون ٻه ٽي ڏينهن صبر ڪر، صبر ڪر ٻه ٽي ڏينهن. آئون ڪي نه ڪه ڪجهه سوچيان ٿو. هڪ ٻئي ڏينهن کان مٿي مجيري نه. مون هن رن کي گهر ۾ ڏٺو آ ته سٺو ڪيم ٿيندي. سڻي وٺ منهنجي ڳالهه. اي چڱو تون ٿڌي ٿي ٿڌي. اي پنهنجو ڳالهاء نه نڀاڳي رن سڻي. ڪو نه ڪو ڏجو ٿي پوندو مومل تون ماٺ ته ڪر. ماٺ ڪر ماٺ ڪر ڪو ماٺ ڪران. آئون ڪو ان جي گهر مان ٿي ڪوان. ٻڌاء ماٺ ڪر ماٺ ڪر سڻاء مون کي ٻڌاء ٻڌاء مون کي ماٺ ڪر. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.